ويٺو واٽون نهاريان، ويٺو واٽون نهاريان، توکي پڪاريان، ويٺو واٽون نهاريان. ماٺ ڪر يار، ماٺ ڪر، ٿڪو ڪونهي. هي ڪتا ڪنهن جا جنهن مان ايڏو ڊوڙايو پاڻ کي. اهي ڳوٺ جا ڪتا ني، اهي ڇريا ٿين لاء ڇو؟ مان کي به ڪالهه ڊوڙائي سڄيون ٻنيون هڻايائون. واهه، اهي اوکڙ پئي لڳي، مان جي خيال ۾ ڇريا هئا. مان ته وڃائي ڇڏيائون. مان ته ٽئي ٽئي توک ڪار ڪو مڙيو آيو، توک ڇڏيائين. اهو ڪتو ڪونه آيو، اها ته ائي هئي. اها ائي هئي؟ هائو هائو. پوء مان مڙيو ئي ڪتو، مان ته ساهه ڪڍي ڇڏيائين، ساهه ڪڍي اڃا هيئن پيو رڦ ۽ هٿ رک. اسو ته مان ڏٺو ڦهڪين پيو، لازمي ڊپ ٿو ٿئي ماڻهوء کي. اها ڳالهه ٻڌ. جيلانيء ماريان ته مان پاڻي پيار. پاڻي پيار. اي چوپي ٿو ڪري، انڌو ته ڪونهي يار. اي يار، ڪهڙا عرف پيو ڪري؟ مان ڪهڙا؟ نه ڀليس ڀليس. ها تو سئوٽ ائين يار ڀلجي ويس. ٻڌ هاڻ ڳالهه ٻڌ. ها يار، هاڻ وڃڻ چاهين ٿو بولا خان. ڇڙا؟ گهمڻ. صحيح آهي. ڪلي ۾ يار ڊيلي ٿا وڃون ته پتا ڪڏيو ڪڏيو. اي پوء پنهنجي سئوٽ رکو ٿو وٺيو لاء. ايترو ڪرياو ڪونهي نه. پوء سئوٽ مري ته برڻ ۾ ويٺو وڃي، تون وڃي تو. صبر ڪر ته ڏوڪڙ ملن ته پوء توکي وٺي هلي. اڇا ٻي ڳالهه ٻڌ. تو خبر آهي سئوٽ تو جو غريب، تو ته مال ملڪيت، ڳئون، مينهيون، رڍون، هر مال تو ته اهي. سئوٽ جو آسرو ئي تون مون ٿو ڪرين. الا تنهنجو اڪيلو سئوٽ ئي آن هڪڙو، ٻيا تنهنجا ڪهڙا سئوٽ آهن؟ پر سئوٽ چون ٿا جنهن جو مثال سئوٽ آهي ته دشمن جي ضرورت ڪانهي. ماڻهو وڏا ٿا ڳالهيون ڪن، آن ڪو ٿو چئين. پر آن مان ڪڏهن تنهنجي دشمني رکي؟ دشمني تو رکي ڪانهي، پر ڏس تيني بان ترات بيٺو هوس ياد آهي؟ مان ٻڌو اهڙا پنيڙا تنهن کي پئسا پيو ڏئين، اهي جيڪي اچن ٿا اهي ڪهڙا آهن؟ اهو آيو هو هڪڙو صحيح پينو. دادا ڀائي نوري آباد ڪلو ڇڏي وري ڪوستان ۾ آيو پنڻ. مان هن ٽرال جا پئسا به ڪونه ڏنا آهن. هي ٽرال آئي مان ته هڪڙي اڍائي. آء ڏيندس پنهنجي ڀاء کي ڏوڪڙن جي پرواهه نه ڪر، تون ته مانجو پنهنجو آهين نه، دشمن جي مانکي ضرورت ڪانهي. او مائي مانجي رت پيئي هي چئي ٿي 500 رپيا ڏي، گنگريون اجهارائين ٽرالن تي تان. سودو اي. 500 رپيا ڏئي ٺهرائين. هيڏي نر هيڏي. اهي گهڻي ۾ ٺهرايا آهن؟ هي به ٺهرائين اي دوست، بس دوستو ڪجهه ڏوڪڙ ورتائين ڪجهه اڃا رهيا پيا آهن. دوست مائي. مائي ڪانه يار، ڀائولو آهي، ٺاهين ٿو. ها ها. قيد مان اهو جيل مان آيو آهي ڇو؟ جيل مان هو سينٽر. اڇا هاڻي ڳالهه ٻڌ، هڪڙو پينو پڦري ته نه بچيج. اهو ته مان رت پيو ڪالهه مان گڏيو. اي جنهن تڪ نه جنهن تو گڏجي اچي مون کي ڏوڪڙ ڏيو. مان آک مهرباني ڪر تون ٿاڻي بولا کان وٺي هل. ويد وٺي هلندس پنهنجي سئوٽ کي، پر اڄ آئون تو اڪيلو اڄ مان ڏوڪڙ گهٽ صحيح آهي. پوء مان لاء ڇو وٺي اچندين؟ تو لاء تري وڙيون وٺي اچي، چي ته پتاشا. نه، کاريون پڙيون وٺي اچ. هائو. صحيح آهي، پوء تو لاء وٺي اچندس، جا تو لاء ڦول بسڪيٽ آڻي، ڀلا بسڪيٽ وڏو ڪم آهي سهڻا. نه نه، هڪڙي نه هڪڙو کاريون پڙيون، ٻيو اهي گانٺيا. هائو. صحيح آهي وعدو. گانٺيا مٺا ڪي نه؟ ها ها، مان خبر آهي يار، مان سڄي خبر آهي. هڪڙي بوندي مٺائي جي به وٺي اچي. ايترو مان وٽ ڏوڪڙ ئي ڪونهي. ايترا پئسا مان وٽ ڪونهي، ها 500 لاء پاء وٺي اچي، پاء وٺي اچي، پاء وٺي. مان کي جيڪا ڳالهه سمجهه ۾ اچي ٿي تو لاء وٺي اچندس، گهڻو مٿو نه کاء. اهي جيڪي رنگيلي ڪي نه بوندي مٺائي، سا وٺي اچي. پوء هڪڙي شيء گهر جا گانٺيا جا بوندي جا تري وڏو يا پتاشا، ڪا به هڪڙي چيز گهران. پوء ائين پوء پوء ٻڌ ٻڌ، هڪڙي کاريون پڙيون، ٻي هين وٽين واري ڪين مٺائي. جليبي. او اها او اها. اها وٺي پوء اهي ئي تو لاء وٺي جو ڀليون آهن. اها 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 وٺي. وعدو. پر کاريون پڙيون آڻي. سيب آڻي. سيب آڻي. ۽ شوقين آهين نه تو. پوء تون هڪڙو ٻيو ڪم ڪر نه. هڪڙو 500 جو نوٽ مان کي ڏي، ٻيا وجهي تو لاء سڀ شيون وٺي اچندس. وعدو. سچي. ها. پوء آکي ته اڌارو ٿو وٺيو اچي. وارو ڪر، آن اڃا 15 منٽ تو لاء ويٺو آهين، تو وڃ اگر ملن ته نه. 500 پورا آڻيج، وڏي مهنگائي ٿي وئي آهي، ٽماٽا چڙهي ويا، مرچ چڙهي ويا. سچ ڪر. وعدو. ڪوڙ ٿو ڪونه ٿو وٺين؟ نه نه، حقيقت آهي، تون پاڻ وڃ بازار تي وڃ چيڪ ڪري آ. مان ته ڪرايو به ڪونهي نه، ڪرايو به ڪونهي نه، ڪرايو ئي ڪونهي ڪيئن وڃي؟ اي مئا ڪرايو ئي ڪونهي وٺي. ڪرايو ڪونهي، اڇا پوء نه الله رحم ڪندو، پر هاڻ تون وڃي وٺي آ وڃ، هاڻ ويٺو آهين تو سک وڃ، لاکي جليبيون آڻيندس زبردست نيون نيون ٿا ٺاهين. آئون وڃان ٿو گنيء کي منٿ ڪرين پوء جي مان نه ڏنائين ته پوء. اهو پاڻ پينو آ، هير معنيٰ 40 رپيا گهريائين، چيائين ته ان وٽ آهي ئي ڪونه. پوء مان ٻيو ڪير ڏيندو ئي ڪونه. وڃ وڃي طفيل وٽ ڏوڪڙن پگهار مليس. اهو ٻارهين ٻچي وارو ماڙهو ڏيندو ڪونه. اهي. اي بابا هن وٽ پئسو جام پيو آ. اي يار گهر جو سو ڪيترو خرچ ايندو. گهر جو سندن وڏو خرچ آهي، وري آن چئن 500 ڏيو، صحيح نه آهي. پوءِ يار مان وٽ ايترا نوٽ ڪونهن جو تو لاءِ هتي 7 8 6 چيزون وٺي اچان. سؤٽ ئي مانجي معنيٰ ڪو ٿو آڻي ته ٻيا ڪٿان ڏيندا؟ پوءِ يار مان وٽ ڪونهن ڏوڪڙ ئي ايترو جي مان مانجو خرچو رڳو وڃي پورو ٿيندو، صحيح آهي؟ پوءِ تون وڃي ڦاٽ، هل آن وڃي ٿو، هل هل تون وڃي ڦاٽ. ڪا مصيبت آئي آهي نه، ڪا مصيبت شام کان مٿان پيا آهي نه، ڪو اهڙو پينو ڪندم پيو آهي نه ته مان کي ياد متان ڪرين. تيرا جليبيون ته آڻيندس نه مانجي ڏوڪڙ مان. نه نه، کاريون پڙيون جليبيون ٻئي. هين؟ هڪڙو اسان وٽ نوٽ ڪونهن، ٻيو هڪڙو پينو اچي ويهي رهيو، ٻيو گنيءَ کي 40 رپيا ڏي، هن لاءِ جليبيون به آڻ، ٻيو پڙيون به آڻ. جيڪو ٻيو ٿو ڪم ڪري، اڄ ڀولا خاني ڪو ٿو وڃي، اڄ ٿو ڪلي. الائي کاريون پڙيون ته چئين، الائي ساريون پڙيون، الائي ڪهڙيون پئي چئين. وڏي بک هيس. اڄ وڃي ٿو ڪلي. هتي ته سلام دين هوٽل تي ٽائيم پاس ٿيندو، سڀ دوست اچن ٿا هتي، امو هتي اچي، وقار هتي اچي، ٻيا ڪير، سلمان هتي ٿو اچي. ها هتي ويهي ٿورو هن سين ڪچهري ڪندو، وري اچي ڀولا کڻي ڪو ڏوڪڙ گهٽ ٻيو هي منهن پئي آنو. وڃي ڪو ٿو اڄ ڪلي ٿو وڃي ڪلي.